او بابا، او هڪڙي ڳالهه توکي ٻڌايان بابا. ٻڌاء ڇا ٿو چئين؟ بابا ڳالهه اها آهي ته او شادي ٿو ڪيان. تون شادي ڪندين؟ ها ڇو ڇو ڇا ڇا ٿيو ڇو؟ ڪٿان ٿو ڪرين؟ ڪا ڏٺي اٿئي مائي؟ بابا پاڙي پتي ۾ ڏٺي هئم ڏاڍي ڀلي ڇوڪري آ ۽ اهو مون سان گڏ ڪم ڪندي آ نه ڊرامن ۾ شبانا ناهي شبانا؟ ها. ان سان مان شادي ٿو ڪيان بابا. شادي ته ڪيو مائٽ راضي آهن؟ ها مائٽ راضي آهن بابا اسان کي فائدو آهي ان سان شادي ۾ فائدو آ. ڪهڙو فائدو؟ هونء ڊرامن ۾ مان اڪيلو ٿو ڪمايان ۽ شبانا سان شادي ڪندس پوء ٻه ٿينداسين پوء لاڳيتو ٻئي ڄڻا گڏ ڪمائينداسين بابا. معنيٰ ججهو ڏوڪڙ ٿيندو؟ ها ضرور ڏوڪڙ جام هوندا پنهنجو فن پيش ڪنداسين بابا ۽ ضرور اٿئي اجازت آهي مان وڃان تاريخ وٺي اچان نه. وٺي آ. تاريخ وٺي اچان نه. تاريخ وٺي آ مان تياري ڪيان ٿو. بابو به خوش آ ته ڊبل ڌنڌو ٿيندو ضروري آ. اڄڪلهه خبر اٿئي لالو گهٽين ۾ گهڻو ٿو وڃي. ڪاڏي ٿو وڃي؟ بابا اها ڏني واري ڇوڪري ناهي شبانه؟ ها. ان سان چڪر اٿس ۽ شادي ڪرڻ ٿو چاهي ان سان. نه لالو ان سان شادي ڪندو. بابا خبر آ نه. بابا ان شبانه سان شادي ڪرڻ ٿو چاهي. بابا ان سان شادي مان پاڻ ڪندس لالو ڪيئن شادي ڪندو ان سان. بابا تون الائي ڪيئن شادي ڪندي لالو ئي شادي ڪندو ان سان. نه ڪندو اچ مون سان گڏ هليا. چاڏنا چاڏنا هاء. بابا ڏٺئي نه هاڻ ته پڪ ٿي نه لالو اهو ئي شبانه جي گهر پيو وڃي هاڻي خبر پئي. اڙي ها يار هي لالو واقعي شبانه جي گهر پيو ٿو وڃي مطلب ته پوء لالو شبانه سان شادي ڪندو. بابا لالو ئي شبانه سان شادي ڪندو قدير اهو مون کان هينئر ئي پڇي ورتو. نه لالو منهنجي هوندي شبانه سان شادي نٿو ڪري سگهي هرگز. شاديء جي تاريخ ٻڌجي وئي ادا، شاديء جي تاريخ ٻڌجي وئي، لالو چنڊ جي چوڏهين تاريخ شادي ڪندو. ڀائي هي تون اسان جي ساهرن جي گهر جي سامهون ڇو بيٺو آهين ڇو؟ ڇو ڀاء هي تنهنجي ساهري جا گهر آهن ڇا؟ ڇو ڇو منهنجي شادي آهي چوڏهين تاريخ. دماغ خراب هجي چوڏهين تاريخ تنهنجي شادي آ. ڀائي ڪنهن جي شادي آ؟ چريو آهين ڇا چوڏهين تاريخ منهنجي شادي ٿيندي. لاهي بوٽ ٿو وٺ ۽ تنهنجي شادي ٿيندي توکي نه تڪليف ڪهڙي آ؟ مونکي بابا سڄي سپورٽ آ مونکي خبر آ مونکي هر شيء جي. ڇا جي خبر اٿئي ڇا ڇا؟ مونکي خبر آ تون وري ڪيئن ٿو جيڪو آ سو هتي لانگ ورائين مٿون تڪڙو اسان جي مٿون وري. لانگ ٿو ورين توکي تڪليف ڇا جي آ؟ ڪو توهان جي گهر ٿو وڃان ڇا منهنجي ساهرن جو پنهنجو گهر آ چريو ٿيو آهين ڇا؟ بابا ڇا جي ڪان کٽي کائيندي خامخواه توکي. اڙي چريو ٿيو آ ڇا؟ ماڻهو پرڻبو آ ضرور پنهنجي ساهرن جي گهر ويندو نه. اڙي بابا ڪو توکي آهي ڪا سپورٽ اٿي ڪا اٿئي ڪجهه جو وارنٽي ڪارڊ ڪو اٿئي توکي شادي جو جيڪو آهي. اڙي شادي جو وارنٽي ڪارڊ، وارنٽي ڪارڊ اهو آ ته ڇوڪري ها ڪئي آ، ڇوڪري جو پيء چئي ٿو چوڏهين تاريخ لالو اچ ۽ پرڻجي وڃ بس. ڇوڪري ها ڪئي آ يا ڇوڪري جي پيء ها ڪئي آ؟ ٻنهي ها ڪئي آ. نه اهو تون غلط ٿو ڳالهائين تون ڇوڪري جي پيء ها ڪئي آ ڇوڪري ها نه ڪئي هوندي. بابا شبانه سان شادي مان ڪندس. هرون ڀرون تنهنجو دماغ خراب ٿيو آ ڇي. اڙي مان ٿو چوانء پڪوڙن جي تئيء ۾ تري ڇڏيندومانء اهو ڦشي نه ڪندو ڪر هل اڙي پٽ بابا هل هاڻي هل. هاڻي بس بس هاڻي گهڻو ڪنهن کي تنگ نه ڪر منهنجي ڳالهه غور سان ٻڌ. هاڻي ڦشري ڇڏ چوڏهين تاريخ منهنجي شادي آ توکي دعوت آ پيء سميت هليو اچجانء بس. لالو هاڻي مان به ڏسان ٿو جي تنهنجي چوڏهين تاريخ شادي ٿي ته منهنجو نالو به قدير ناهي نه ته پوء تون مون کي ماري وئين. ها ٺيڪ آ ڏسنداسين. ٺيڪ آ ٺيڪ آ. وقت پر ٿو ٿئي ڏسون ٿا. صحيح آ هوا هل ڪاٽينس پيو. بابا اهو گهوٽ اڃا تائين ڪونه پهتو آ. اچڻ وارا آهن ڀاء اچڻ وارا آهن اچڻ وارا آهن. ويهه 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 سالن ويهه. تان ياد ڪيو اسان اچي وياسين. چاچا ڇا حال اٿئي؟ سڃاتم ڏاڙهي وارو معنيٰ مولوي صاحب هوندو اڇڙي چوپڙي نمازي ماڻهو آ. مولوي آ مولوي. ها منهنجي نڪاح پڙهايو آ نه. اوهيو نڪاح پڙهائيندو. چاچا اهو گهڻي ۾ گهرايو اٿئي اهي؟ اي بابا تقريبن هن کان پڇنداسين هي چوندو آ ته جيڪو آ سو اسان. جيڪو توهان چاهيندؤ اهو نڪاح پڙهنداسين. ڪو 2000 جو هوندو آهي، ڪو 5000 جو هوندو آهي. اڇا. وڌيڪ مولوي کان پڇي سگهو اڇا ٿا. ها اهو چلو ٺيڪ آ ماشاءالله پر منهنجو پڪو مضبوط نڪاح پڙهائجانء بابا. بلڪل. اهو ڳالهه کي سمجهو نه ڀلي 4-5 هزار خرچ اٿن سائين. مضبوط پڪو نڪاح ها نه. ها بابا. ها ڇوڪري سڄي زندگي مون وٽ هجي منهنجي مائي متان نه نڪري وڃي مائٽن جي گهر ۾ اهڙو نڪاح نه. نه نه نه. ها ها اهڙو بابا. بابا نڪاح تنهنجو پڪو مضبوط ڳنڍ جيان هوندو. ها ڳنڍ جيان صفا ائين. صفا ائين ڳنڍ. ها جيئن سيمٽ جي ٽڪي. او ايا. سري سميت باقاعده پڪو ڪم ها. ها بلڪل بلڪل. اهڙو منهنجو نڪاح پڙهائجو. واهه ڇوڪرا گهوٽ لاء شربت کڻي آ. بابا حاضر حاضر هاڻي تنهنجي گهوٽ جي لاء شربت کڻي اچان سامان کڻي اچان حاضر حاضر ويو. شربت کڻي اچان شربت. شربت پيارين ٿا سائين منهنجا ساورا مٺو ها مٺو ها مٺو مٺو شربت مٺو شربت ها ماشاءالله. هليا هليا سائين وڃ بيهاريس وڃ بيهاريس وڃ. شربت نه پيجين سڪون سان آرام سان پيجين. ها شربت اچي ويو. اچي ويو بسم الله بسم الله. مٺو آ بابا مٺو آ صفا مٺو آ. لالڻ پٽ اڄ مون کي خبر پئي ته تنهنجي ساهرن ۾ وڏي عزت آ ته توکي شربت به ڳاڙهو لال پياريو اٿن. عزت سائين وڏي اٿس. واه واه وڏي عزت اٿس. ڏاڍو ڀلو آ ڀلو آ ڏاڍو ڀلو آ. بابا زبردست شربت آ زبردست باقاعده. اڃا نڪاح ئي نه ٿيو آ ته ساهرن ۾ ايڏي عزت آ منهنجا پيء ڇا ٿو سمجهين. بابا آخر گهوٽ هين تنهنجي ته عزت ڪندا نه. بابا مون کي شربت اهڙو پياري اٿن ڳاڙهو ڪنوار منهنجي ڳاڙهي اٿئي صفا ڳاڙهي ڳچور مهرباني دادا توهان جي وڏي مهرباني. ڇا ٿيو لالڻ پٽ؟ ابا ڇا ٿيو؟ ٿوري گڙبڙ گڙبڙ ڪو مسئلو ڪو مسئلو ڪو مسئلو مان گهوٽ آهيان مان گهوٽ آهيان برداشت ڪري ويندم ڪو مسئلو ڪونهي ڪو. ڪهڙو شربت پياريوس؟ بابا هاڻي اسان جيڪو ڪنواري ته پياريندا آهيون گهوٽيتن کي اهو ئي شربت آ روح افزا آهي بابا روح افزا شربت روح افزا روح افزا آهي بابا. هاڻي اوچتو ئي تڪڙو کڻي ڀڳو آهي نه. بابا روح افزا شربت آ اسان جيڪو ڪنواريتن ٺاهيو آ تان جي کڻي آيا آهيون گهوٽيتن جي لاء. اچي ٿو اچي ٿو اچي ٿو لالڻ پٽ اچي ٿو اچي ٿو. ڪو مسئلو ڪونهي. ڪو مسئلو ڪونهي. ٿي ويندو. مهربان بابا. من معشوق صفا مان معشوق. ها ٺيڪ هئي نه. بابا هي هاضميدار شربت آنڊو ٺري پيو. الله سائين نڪاح شروع ڪر بابا. گهوٽ جو نالو؟ نالو پاڻ ٻڌاء. ها مان ٻڌايان ٿو بابا منهنجو نالو اٿئي الحاج حاجي محترم جناب خان صاحب دلبر. ڇا ٿيو؟ ابا بريڪ تان پير کڄي ويو. ابا خير ته آهي ڳالهه نه. اچان ٿو بيهو تان بيهو پرواهه نه اچان ٿو هاڻي ٿو اچان. اي الله ڇا ٿيو اٿس؟ ديدار ڪهڙو شربت پياريو اٿئيس؟ شربت ته اهو ئي ساڳيو جيڪو هوندو آهي اهو ئي پياريو آهي. پوء هاڻي الائي ڇا مسئلو آهي ڪا خبر ناهي الائي ڇا ٿيو اٿس. ڍالڻ پٽ الله خير ڪري دير ئي ڪونه ٿي ٿئي 2 منٽ ويهي ٿو وري وري ڀڄي ٿو 2 منٽ ويهي ٿو وري ڀڄي ٿو. ڪو مسئلو ڪونهي ڪو مسئلو. خيريت آهي نه بابا؟ خير پر هڪڙي ڳالهه توکي ٻڌائي ڇڏيان. گهوٽ سان شاديء ۾ وڏي ٿوري گهڻي ٿيندي آ. ادي مذاق آ معنيٰ هي. ها جيئن جيئن ڪنوار جون سرتيون سهيليون ۽ ساليون گهوٽ جو بوٽ کڻي وينديون آهن. ها نه ڍڪڻي ڀڄندي آ ۽ مٺ هوندي آ. هي به ڪو سوڻ آ لڳي ٿو ڪو سوڻ هنن ڪيو آ. ها ڇو ڪو مسئلو نه. ها سائين توهان نالو پئي مون کان پڇو ته منهنجو نالو اٿئي لال ها بابا لال محمد نه لال بخش آ. بابا لال محمد عرف لالو. ها منهنجو نالو اٿئي. ڇا ٿيو؟ بابا هي به ٿورو اچان ٿو. مسئلو ڪهڙو آ؟ يا مون کي تڪليف آ يا ڪنوار کي به اهڙي ساڳي تڪليف آ؟ شربت گهرايو اٿئي، ڇا چيو اٿئي هن کي؟ ته اهو ئي شربت پياريو آ، ٻيو ڇا پياريو آ اسان؟ ڪنهن منهنجي شاديء ۾ رول. بابا ڪجهه آهي گڙٻڙ ته ٻڌاء. بابا ڪجهه ئي ناهي، جيڪو اسان ڪنواريتن شربت ٺاهيو آ، اهو ئي مهمان ٻين کي به پياريو آ، گهوٽ کي به پياريو آ اسان. اهو ئي روح افزا شربت آ. صحيح ته مان گهران صحيح وٺي آيو آهيان، دور دوامن کان وٺي آيو آهيان. شربت پيندو ويو آ، هن کي لڳجي وئي آ. بابا ڳالهه نه پڇ بابا بابا منجهه ويهان ٿو جھڙي ٽونٽي کلي وئي سر ايڏو پريشر آ سائين هل طاقت واري شيء آ نه هي شربت. آهي طاقت واري پر ڪنهن حڪيم کان ورتي اٿن. اصل ۾ مسئلو آ اسان سان، اسان آهيون شهري ماڻهو. اها ڳالهه آهي. سمبوسا، پڪوڙا، حليم، حليم جي شڪل وري اهڙي آ جهڙو ٻارن ڪڇو ڪنو ڪيو آ. ائين آهي نه؟ هتي بابا جيڪو وري جيڪو ٻهراڙي آ ان ۾ وري حڪمت وارا شربت، لسي، مکڻ، هنن جا آنڊرا مضبوط آهن، اسان جا آنڊرا ڪمزور آهن. لڳي ٿو هي ڪنهن ڏکي حڪيم جو شربت ٺهيل آ، اهڙو ٿڌو آ جو منهنجي گرمائش پيو ٿو ڪڍي. آهي تڪليف. ابا ٺيڪ آ تو مون کان نالو ته پڇيو هو، نالو منهنجو ته لال محمد آ. ها ٻيو اڳتي پڇ. ڪنهن جو نالو؟ بابي جو نالو آ الحاج محترم جناب عبدال. ڇا ٿيو پٽ؟ هاڻي ڪم چڙهي ويو اٿئي ابا. بابا فائر برگيڊ گهرا بابا فائر برگيڊ گهرا جيڪا مونکي ڌوئي بابا پريشان ٿو ڪرين پٽ هاڻي ڇا ٿيو آ؟ اڙي ڇڏ ابا مونکي فائر برگيڊ گهرايو جيڪا مونکي ڌوئي ابا ابا ڙي ڇا شربت لاء ڇا وٺي آيا آهيو؟ بابا شربت جيڪو اسان ڪنواريتن ٺاهيو آ سو کڻي آيا. پلو رهيل اٿو ڇا اسان ڏي؟ نه نه بابا ڪو پلو ناهي جيڪو اسان ٺاهيو آ کڻي آيا آهيون. لالو ڪيئي شادي؟